السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا غنشوفو في هذا الفيديو التمرين التصحيح ديال التمرين السابع. إذا on considère la fonction g définie sur 0 plus l'infini par gx égale 1 plus cos x à la 1 plus racine x. إذا première question montrons que pour tout x appartient à 0 plus l'infini أن la valeur absolue de gx صار من جوج على racine x. إذا أول حاجة كنعرفو أن gx l'expression ديال gx راه هي هادي. أول حاجة كنعرفوها هي على الكوسينس x pour tout x appartient à r ديما cos x entre moins 1 et 1. إذا هي الأولى غنبداو بها on a quel que soit x appartient à 0 plus l'infini. إذا عندي cos de x محصورة بين moins 1 et 1. دونك ديرها pour tout x appartient à r غير هنايا نقطة غير 0 plus l'infini هي اللي غنخدم بها. دونك quel que soit x appartient à 0 plus l'infini. إذا غنزيد هنا 1 هي 1 plus cos de x. إذا moins 1 plus 1 هي 0 1 plus 1 هي 2. متفقين؟ دابا غندوز هاد ليكسبرسيون ديال 1 plus racine de x. نقدر ندوز هنايا لا فالور ابسولي مباشرة إلا بغيت ندير مباشرة. إذا بما أن هاد الزيرو هذا ها هو هاد الزيرو هذا كبر من موان 2 دونك 1 بلس كوس اكس محصورة بين موان 2 إذا عندي الحق نقول أن ألوغ quel que soit x appartient à 0 plus l'infini أنا نقول أنا لا فالور absolue de 1 plus cos de x صغر من 2. إذا العلاقة الأولى علاش هادي غندقرو بها هنايا إلا كانت عندي ان نومبر ريال بوزيتيف وكان عندي x entre moins a et a راه équivalent أن لا فالور absolue de x راه صغر من a. هي طبقت هنايا. دوز دابا 1 plus racine x. إذا on a quel que soit x appartient à 0 plus l'infini automatiquement عندي 1 راه كبر نقدر نكتب أكبر سوبيريور ويقرا 0 ماشي مشكل. دونك باش نلقى 1 بلس راسين اكس غندير هنا بلس راسين اكس بلس راسين اكس يتولى عندنا 1 بلس راسين دو اكس كبر من 0 بلس راسين اكس اللي هو راسين دو اكس. دونك كيل كو سوا اكس ابارتيان ا 0 بلس لانفيني. هنايا اش درت زدت هنا راسين اكس وزدت هنا راسين اكس. هذه عندك ديجا نقدر نكتبها لي مباشره 1 بلس راسين اكس اوتوماتيكمون كبر من راسين اكس. هذه حنا دابا هاد دابا هاد 1 هي دابا راسين اكس زدت على 1 ودي ما زدتش عليها. اذا اوتوماتيكمون هذه كبر من هذه. دونك ندير لانفيرس. إذا 1 sur 1 plus racine de x إذا صغر inférieur égal à 1 sur racine de x. متفقين؟ إذا بما أن هذه بوزيتيف وهذه بوزيتيف عندي الحق ندير لا فالور أبسولي مباشرة. إذا حنت لك هذه أ سي أ إلا كانت عندنا سي أ بوزيتيف إي بي بوزيتيف. إلا كانت عندي أ صغر من بي راه ايكيفالون انا الا كان عند ا و بي بجوج بوزيتيف ايكيفالون ان لا فالور ابسولو دو ا صغر من لا فالور ابسولو دو بي سي ا و بي بوزيتيف. اذا بما ان 1 بلس راسين اكس بوزيتيف و 1 سي راسين اكس بوزيتيف عندي الحق نقول ان الوغ كيل كو سوا اكس ابارتيان ا 0 بلس لانفيني عندي الحق نقول ان 1 سور لا فالور ابسولو دو 1 بلس راسين اكس حيت لا فالور ابسولو دو 1 هي 1 بقى لنا 1 صغر من ولا فالور absolue de 1 plus racine sur racine x راه هي نفسها حيت بوزيتيف 1 sur racine de x هي car la valeur absolue de 1 plus racine x égale 1 plus racine x. حيت racine x بوزيتيف زدنا لها 1 بقى بوزيتيف. متفقين؟ إذا عندي ليكسبرسيون الأولى عندنا ليكسبرسيون الأولى وليكسبرسيون الثانية. الأولى ليكسبرسيون الأولى هي هذه والإكسبرسيون الثانية هي هذه. دونك دابخي 1 et 2 شدنا غنضربو هذه في هذه تولي عندي هاد لا فالور دو 1 كيلكو سوا اكس ابارتيان ا 0 بلس لانفيني 1 بلس راسين اكس لا فالور ابسولي مضروب في 1 تبقى عندي لا فالور ابسولي دو 1 بلس كوس دو اكس على لا فالور ابسولي دو 1 بلس
racine de x صغر مناش من 2 fois 1 sur racine x هي 2 sur racine de x وهذه هي quel que soit x appartient à 0 plus l'infini هاد l'expression هادي شنو هي هاد l'expression هادي هي la valeur absolue ديالها ديال 1 plus cos x على 1 plus racine de x صغر مناش من 2 sur racine de x وهاد l'expression هادي هي جي اكس هي جي x donc quel que soit x appartient à 0 plus l'infini la valeur absolue de gx صغر من 2 على racine de x إذا ce qu'il faut démontrer هنايا هي اللي باغي نبينو هي إذا بالنسبة للدوزيام كيسيون راه ساهلة on déduire d'abord la limite de gx lorsque x tend vers plus l'infini إذا غنحاول دابا نحيدو إذا la deuxième question بالنسبة للليميت ديال gx lorsque x tend vers plus l'infini limite de gx lorsque x tend vers plus l'infini إذا automatiquement on a إذا ما عطاونا الكيسيون الأولى نخدموها on déduire إذا نخدمو بها on a limite de 2 sur racine de x lorsque x tend vers plus l'infini إذا 2 على plus l'infini automatiquement un nombre sur l'infini هي 0 car limite de racine de x lorsque x tend vers plus l'infini كتبقى عندنا هي plus l'infini إذا كانت عندنا limite ديال 2 على racine x lorsque x tend vers plus l'infini هي 0 دونك ندق لكم بالخاصية إذا سي نكتبوا لي كونديسيون limite إذا نكتبوا limite نديرو la valeur de f de x moins l صغر من ux كونديسيون الأولى كونديسيون الثانية limite ديال ux lorsque x tend vers a l'infini ou un nombre égal à 0 alors limite de f de x lorsque x tend vers a شنو غتساوي لنا ال هذا إذا كان 0 تكون عندنا لا فالور دو اف لي تبقى 0 كان هنا ان نومبر دونك هنايا اوتوماتيكمون هاد ليكسبرسيون كامله ايكال 0 هادي ايكال 0 علاش حيت دابا الا كانت اف لي اي لا فالور دو اف لي موان اس من يو اكس دونك اف لي اكس موان ار عطينا محصوره بين ماذا بين يو اكس و موان يو اكس دونك بما ان طون فيغ 0 اذا اوتوماتيكمون 0 في موان 0 هي 0 دونك اوتوماتيكمون هادي غتمشي الزيرو دونك هذه كامله كتغادر الزيرو دونك اف لي اكس غتمشي لال حيت اف لي اكس موان ال ايكال زيرو دونك اف لي اكس ايكال ال دونك اف لي اف طون فيغ ليميت ديال طون فيغ ال لوغسو اكس طون فيغ ا اذا اوتوماتيكمون هاي ليميت ديال دابا ديال هذه ايكال زيرو دونك اوتوماتيكمون جي اكس طون حيت جي اكس موان زيرو دونك ليميت ديال جي اكس غتساوي زيرو الوغ ليميت دو جي اكس لوغسو اكس طون فيغ بلس لانفيني غتساوي ليا زيرو متفقين اذا كانت مثلا جي اكس موان 1 لا فالور ابسولي صغر من 2 على راسين اكس ودي طون فيغ 0 دونك اوتوماتيكمون جي اكس طون فيغ 1 متفقين اذا لي تكنيك خاصكم تعقلوا عليهم ندوزو نفس لي زيدان ندوزو التمرين الثامن بالنسبة للإكسرسيس 8 إذا عندي لا فونكسيون ديفيني في R plus pour tout x appartient ولا définie في R étoile عندي x appartient définie sur R étoile إذا gx égale إذا quel que soit x appartient à R gx égale 2 moins sinus 1 sur x sur la valeur absolue de x. Et donc montrer que quel que soit x appartient à R étoile, un gx supérieur ou égal à 1 sur la valeur absolue de x. إذا أول حاجة غنعرف شنو هي بالنسبة ل gx كنعرف دابا السينوس ديال 1 sur x. إذا on a quel que soit x appartient à R étoile. شادي كنعرف أن السينوس
ديال 1 sur x محصورة ديما بين موان 1 و 1 دي سينوس ديال واحد ليكسبرسيون سينوس دو تي اونتر 1 et موان 1 هادي كنعرفها دونك غندخل عليها واحد موان 1 هي الاولى دونك تولي عندنا كيلكو سوا x appartient à r étoile اذا موان سينوس 1 sur x اش تولي عندي محصورة بين ماذا إذا نضرب موان 1 في 1 تولي هنايا حنضرب النومبر نيجاتيف موان 1 دونك لوردر غيتقلب موان 1 في 1 هي موان 1 ولات هنايا دابا غنزيد هاد الدو هادي يعني تولي عندي كيلكو سوا اكس ابارتيان ا ايطوال تولي عندي ملي غنزيد هنا دو وهنا دو هنا دو تولي عندنا هنايا دو موان سينوس ديال 1 سور اكس إذا دو موان 1 هي 1 و دو بلس 1 هي 3 متفقين دابا باش نوصل جي اكس خاصني نضرب في 1 سور لا فالور ابسولو دو اكس متفقين اذا لا فالور ابسولو دو اكس كما كنعرفوا بوزيتيف دونك كيلكو سوا اكس ابارتيان ا ايطوال بما ان 1 سور راسين اكس بوزيتيف دونك غنضرب في 1 سور راسين اكس لو غيبقى كيف ما هو تولي عندي 1 في 1 سور راسين اكس هي 1 سور راسين دو اكس 2 موان سينوس 1 سور اكس على لا فالور ابسولو دو اكس صغر من 3 على لا فالور ابسولو دو اكس علاش هنايا كار لا فالور ابسولو دو اكس بوزيتيف بور تو اكس ابارتيان ا ار ايطوال وشنو هي دابا هادي كما كتلاحظوا راه هي جي اكس دونك كيلكو سوا اكس ابارتيان ا ار ايطوال اش عطاتنا هنايا ان جي اكس entre quoi 1 sur la valeur absolue de x, on a 3 sur la valeur absolue de x. D'où, quel que soit x appartient à un étoile, ce qui est mené, c'est que gx égale 1 sur racine x. Ça y est, gx supérieur ou égal à 1 sur la valeur absolue de x. Ou la question numéro 1, on déduire limite de gx sur x tend vers 0. Donc, on a automatiquement الليمي دابا هنايا غنذكروا بواحد بحال اللي درنا قبيله نذكروا بالخاصيه اذا سي الا كتعدي اف لي اكس سوبيريور ايكالا يو اكس كونديسيون الاولى والثانيه الليمي ديال يو اكس لوس اكس طون فيغ مثلا ان ا ولا لانفيني ولا كتبليس لانفيني و اف لي اكس ديجا كبر منها دونك اوتوماتيكمون alors limite ديال اف لي اكس لوسكو اكس طون فيغ ا بما ان هاد الليميت ديالها بليس لانفيني و اف لي اكس كبر منها اذا كبر من بليس لانفيني بحال نقول كبر من بليس لانفيني دونك اوتوماتيكمون اف لي اكس الليميت ديالها هي بليس لانفيني اذا رجعنا دابا السؤال ديالنا الليميت ديال جي اكس اذا اون الليميت دو 1 sur la valeur absolue de x lorsque x tend vers 0 اذا 1 sur 0 عطينا لانفيني بما ان 1 بوزيتيف ولا فالور ابسولو دو اكس بوزيتيف دونك بوزيتيف على بوزيتيف بقى لنا بوزيتيف دونك ليميت دو جي اكس لوسكو اكس طون فيغ 0 بما ان جي اكس كبر من 1 سور راسين اكس اذا عندنا ليميت نقدروا نزيدوها هنايا حنا بغيت نعاودو نكتبوها ليميت دو 1 سور راسين اكس لوسكو اكس طون فيغ 0 هي بليس لانفيني و quel que soit x appartient à r étoile, عندي g x supérieur ou égal à 1 sur la valeur absolue de x. إذا بما أن الليميت دابا ديال هادي بليس لانفيني دونك جي اكس كبر منها دونك اوتوماتيكمون الليميت ديال جي اكس طون فيغ 0 غتبقى لنا هي بليس لانفيني.